نال صوبہ سرائیکستان بݨاؤ۔ ظالم لوکو، ظلم روکو، ملک قبرستان بݨاؤ، ملک قبرستان بݨاؤ۔ ہر پاسے خونی خبراں ہن، رنگ پیار پریت اچ مر ڳئے ہن۔ جیڑھے پیار دے سبق پڑھیندے ہن، او وی بغض دی ریت اچ مر ڳئے ہن۔ اور جیڑھے ہارین ہار کے مارے ڳن، جیڑھے جیتین جیت اچ مر ڳئے ہن۔ اوکوں لڳدی بانگ ہے ݙانگ ارشد، جیندے ٻال مسیت اچ مر ڳئے۔ کون ہو؟ تساں پاکستانی۔ ٹھیک ہے، پاکستان تاں تھی ڳیو، پاکستان دے اندر جیڑھی قوم ہے، تے تساں کیڑھی قوم ہو؟ کوئی آہدے میں سندھی ہاں، جیڑھا بلوچی زبان ٻولیندا میں بلوچ ہاں، جیڑھا پشتو ٻولیندا میں پٹھان ہاں یا پشتون ہاں، میں پنجابی ہاں، میں کشمیری ہاں۔ تے اساں کون ہوں؟ اساں سرائیکی ہوں نا، لہذا صوبہ وی سرائیکی قومیت دی بنا تے ہووݨا چاہیدا۔ پاکستان ہے، سندھیں دا صوبہ، بلوچیں دا صوبہ، انہیں دی قومیت ہے تسلیم، پشتونیں دا صوبہ، پنجاب دا صوبہ، تے سرائیکستان صوبے دے کہیں رکاوٹ ہے؟ بھئی جیڑھے لوگ آہدن کہ سرائیکی صوبہ نہ ہووے، او رحیم یار خان دے دشمن ہن، او راجن پور دے دشمن ہن، او سرائیکی وسیب دے دشمن ہن، انہیں کوں سرائیکی زبان نال کاوڑ ہے، ایں دھرتی دے نال انہیں کوں نفرت ہے۔ او لینڈ مافیا دے ایجنٹ ہن، لینڈ مافیا۔ او لینڈ مافیا جنہیں چولستان تے قبضہ کیتا ہویا ہے، جنہیں تھل تے قبضہ کیتا ہویا ہے۔ اساں صوبہ گھنسوں تاں شناخت دی بنیاد تے صوبہ گھنسوں۔ خواجے دی دربار ہے، ساݙا ذمہ وار ہے، روہی دا مختیار ہے، پیر فریدݨ او، روہی دا مختیار ہے، پیر فریدݨ خواجے دی دربار۔